सेहत और काफी सफारी है वो बुक जॉइन कर सकते जमा हुआ था सुनो सर तो क्या है खबर को मैं से खतर ये बैंक खाता और बगल में मुझे मोबाइल को फोन मालूम है तो वो सही जमानी था कम जन थे बस क्या जन की कुछ चीज का दशा को रोमन के जो तो बस पति की रिसन देता था स्कूल अब देर वापस तो बंद हो गई सफाई का काम हो गया सदला का काम हो गया सफाई का काम से दरवाजा नहीं चला था जिस किस किस चल को का पति की ना काम है जो पाप में दुआ में था और भी सब तो बड़े रहा है मलक सादात शेर शहीद मलक सादात शेर शहीद मलक गुलनवाज खान शहीद मलक गुलनवाज खान दे गवाजा बजाया शहीद सादिक शाह शहीद यासीन शहीद यासीन शहीद यासीन शहीद हाजी दराहान शहीद हाजी दराहान शहीद अली मोहम्मद शहीद अली मोहम्मद शहीद नाजिर खान शहीद नाजिर खान शहीद वलायत शाह शहीद वलायत शाह अली सैद शहीद अली सैद शहीद अख्तर गुल शहीद बहार अली शहीद बहार अली शहीद अब्दुल रहमान शहीद मोहम्मद अयाज शहीद मोहम्मद अयाज गफ्फार खान शहीद गफ्फार खान शहीद मुहसिन शहीद मोहम्मद हुसैन शहीद रेहान खान शहीद उस्मान खान शहीद इस्माइल शहीद जाकिर वल्दी उस्मान खान शहीद जाकिर वल्दी उस्मान खान
شهيد سراج ولدي نواز خان. جان شهيد محمد جان ولدي ولي جان. شهيد روح الدين ولدي استنبول. شهيد روح الدين ولدي استنبول. شهيد زين الله سليم ولدي لذيذ. ولدي خميس خان شهيد صوبيدار ولدي خميس خان. شهيد صوبيدار ولدي خميس خان. شهيد دلدار شهيد امير سعيد ولدي زياد بول ولدي زياد بول. شكرا. شهيد سعيد ولدي شرفزاد. شهيد سعيد ولدي شرفزاد. شهيد زاد سعيد ولدي معشوق. شهيد محمد اسلام ولدي منظور بول ولدي تحصيلدار خان. شهيد نورزلي خان ولدي تحصيلدار خان. شهيد شيخ خليفة ولد شيخ نصر الله. شهيد شيخ خليفة ولد شيخ نصر الله. زوس نيكست جملة شهيد زيشار ملي أمان الله شهيد هارون بجا ملي سكين محمد. شهيد اسمد الله ولد فاطمه. شهيد عبد الوهاب. شهيد عبد الوهاب. شهيد مكرم خان. شهيد مكرم خان. شهيد ملك وزير ملكي تاج محمد ملكي تاج محمد. شهيد ملك اكبر خان ولد محمد حسين. شهيد ملك اكبر خان ولد محمد حسين. شهيد ملك حاجي توتي ولد ملك. شهيد ملك حاجي توتي ولد ملك. فلي خان ولد شريف خان. شهيد ملك حضرت نور ولد نیاز نور. شهيد ملك مكمل خان زرگل ولد زیارت شاہ. ملك سپید ولد زیارت شاہ. ملك صاحبزادہ ولد مقصود. ملك صاحبزادہ ولد مقصود. تقاس درشيرة تقاسا. ملك سليم ولد حسن. ملك سليم ولد حسن. ملك مقبول ولد شيرتين. ملك مقبول ولد شيرتين. ملك شہباز ولد پوست خان ولد میالال. ملک مختار خان ولد میالال. ملک جانزیب ولد افریدی. ملک جانزیب ولد افریدی. ملک جان سے ولد افریدی. ملک جان سے ولد افریدی. ملک نصیر ولد متین خان. ملک ابراہیم خان ولد عبدل.
ملك إبراهيم خان ولد أبو ملك شاه جهان ولد أمين جان ملك شاه جهان ولد أمين جان ملك حامد خان ولد أمارة خان ملك حامد خان ولد أمارة خان متين ملك زمرود خان ولد زاهر خان ملك زمرود ولد زاهر خان ملك صاحب خان ولد شیخ زمان ولد شیخ زمان ملك رحم الله ولد زر الله ملك بادشاہی خان ملك بادشاہی خان ولد کبھی خان ملك احمد جان ولد بی رضا خان ملك احمد جان ولد حاجی رضا خان ملك نواب خان ولد حاجی گل سر نیکس نیم ملك نواب خان امان ولد حفیظ ملك شیر زمان ولد حفیظ ملك اسلام خان ولد ظاہر خان ملك اسلام خان ولد ظاہر خان ملك خوشحال خان ولد لال بچا نور اللہ سزار رسول حضرت دی خبر ہے خوشحال ملك میراجان ولد مبارک شاہ طور خان ملك اسلم طور خان ولد ملك اسلم شہید ملك ام حلیم خان ولد ظریف خان محبوب ولد آزاد خان ملك ام اکبر ولد دلاور خان ملك سمار گل ولد فشان گل ولد نور جان ملك ام افضل ملك اسلم جان ولد انور ملك کچکول ولد عیسیٰ خان ملك کچکول ولد عیسیٰ خان ملك بہادر ولد سوار خان ملك فضل منان ملك اسلام خان ولد زاہد ملك اسلام خان ولد زاہد ملك آزاد ولد ملك اسلام ولد زاہد ملك آزاد محمد ولد ملك علاوہ ولد زفان ملك عبدالستار ولد مدار ملك عبدالستار ولد مدار ملك وزیر ولد چاربول ملك وزیر ولد چاربول ملک ریدی گل بول ملک نذیر بول ملک نذیر بول ملک بول نذیر ملک بول نذیر ملک بول نذیر ڈیرا شہر میں ڈیرا شکریہ خدا سنان دے شہدا اگدران لو اخر میں وزا نازک سے پاکستان جوئیلا داوت کو آگران کتن کو دادا شہدا تقسیم چی ستمبر
کم خلچ شهیدان شوی وغوی لطفه ورکر خپلوانو لطفه.